بلوچستانا ایمنی جاور سک نگیگاں چیک پوسٹا مردم کم شرب کنگباں چریشیا محلوق کے بدبرگ گیش بوتگ میر عبدالقدوس بزنجو پنجگورا بے معیاریں مردمانی کشندہ دستگیر کنگ بباں زہر شانی کنوکاں لوٹ کتگ مروچی جون 25 تاریخیں روز شمبینت اے وحدی بلوچستان صوبے ہفتیں گوں بلوچستان افیئرز بلوچی نیوز بلیٹن صحبہ احوال منا مقبول ناصر صحب وشبات درود پر شما بلوچستانا ایمنی جاور سک نگیگاں چیک پوسٹاں مردم کم شرب کنگ بند چریشیا محلوق کے بدبرگ گیش بوتگ مزن وزیر شہباز شریف گوادر تر و تاب وحداں بزنس سنٹر برجہ بوتگے مراگشہ بلوچستان سروزیر میر عبدالقدوس بزنجوا گشتانک داتا کو گشتک کہ بلوچستان بجٹ پا وجدلی پیش کنگ بوتگ بجٹ پیش کنگ وعدہ اچ پے میں زہر شانی نہ بوتگ بجٹ پیش کنگ اپوزیشن کمک گون بوتگ انوگی بجٹ بلوچستان دیم روی او تعمیر کاراں مزن ذرے گشی نگ بوتگ ای زرپا دیم روی کاراں ہرچ کنگ باں چا وفاق نمگا بلوچستان جیڑہانی باروا گام گیج ساڑھا کرزاں مزن وزیر شہباز شریف چوش کے بلوچستان جیڑہانی گشاد کنگا دلگوش دیگا اینت امید ہمیشہ کہ ای جیڑا زود گشاد باں اگاں ای جیڑا صوبہ حکومت سرا یلہ کنگ ببندہ کرنیا ای جیڑا گشاد نہ باں بلوچستانا ایمنی جاور سک نگیگاں صوبہ ایمنی برجا کنگا گوں وفاق کا ست مندیں گام گیج زوریں بلوچستانا کسٹم لیویز ایف سی او پولیس بی سیتیں چیک پوسٹا محلوقہ گوں ناروائی ہلاس کنگ بھی چیک پوسٹا مردم کم شرب کنگ باں چریشیا بدبرگ گیش بوتگت بلوچستان حکومت پا ایمنی برجا کنگا بازیں ذرے ہرچ کاں امید ہمیشہ کہ وفاق حکومت ایردا بلوچستانہ کمک کاں پنجگورا بے معیاریں مردمانی کشندہ دستگیر کنگ بباں زہر شانی کنوکاں لوٹ کتگ نیشنل پارٹیا اصغر ابو بکر کوش او ایدگی واقعاتانی علاپہ ریلی کتگ او پولیس تانہ ایدیما زہر شانی کتگ ریلیا بی این پی او ایدگی سیاسی پارٹیاں بہر زورتگ گو ریلیا نیشنل پارٹی پنجگور کار مستر آجی صالح بلوچ بی این پی بنجاہی کمیٹی باسک میر نذیر احمد او ایدگراں گوشتانک داتا کو گوشتا کہ پنجگورا بے معیاریں مردمانی کشندہ دستگیر کنگ بباں دزی او ڈونگی گرودار کنگ بھی دوز او ڈونگ او کشندہاں پترو گردہ تو کچ پیر نیست چریشیا محلوق لپر زگیں ضلع انتظامیہ او پولیس ایمنی جیڑہ گشاد کنگا دلگوش بھی دیاں داں کے محلوق کے جان و مال پہری زگ بھی گوادرہ شاہ دربر جہاں دیم روی دیں اسپتال جوڑ کنے دریا ورداں پا بوجی کا انجن دیں مزن وزیر شہباز شریف پاکستان مزن وزیر شہباز شریفہ ذکی روچا گوادر یک روچی تر و تاب کتگ ما بزنس سنٹر مراگشہ گشتانک دیانا مزن وزیرہ گشتک کے منی تر و تاب مقصد گوں گوادر او بلوچستان اولوسا گندکی کنگد وفاق حکومت بلوچستان جیڑہاں گشاد کنگ لوٹی وفاق پی ایس ڈی پی اپ بلوچستانہ 100 ارب کلدار گشینک بوتگ میں ڈوبیند کے حکومت کو اولوسا قطگیں وعدہ پراموش مبی بگند انوگیں وحدہ اما درد او دور او جیڑا موجودند آ گشگیوار کنک بباں دریاں ورداں وتی جیڑا گوشتاں کولے سبزے نگ میں کاریں گوادر دیم روی بلوچستان دیم روی داں کے گوادر جہمنندانی او بلوچستان اولوسو بنکی جیڑا گشاد نبند او آہنی لوٹ پیلو نبند آ تاہیر نگرند آدگے دیم روی ایچ پے میں بستاری نبی گوادر پرمنگہیں دیم روی منصوبہ او چریشیا ایوکا گوادر نا کشو پہنات او تیوگیں بلوچستانہ دیم روی بھی ای منصوبہ دا اما وحدہ دیما نرو داں کے اشے دیما میلانکیں جیڑا گشاد کنگ نباں پا دریا ورداں 2000 انجنے جار جتگت آپا اول دس دیگ باں 3 ماہ میانہ انجن آہاں سر باں 100 میگا واٹ بجلی کارزود سرجم کنگ بھی چینا پا گوادر جہ مننداں 3000 افسد سولر پلیٹ پوجاریں تک پا بجلی دیگا ایران کو پاکستانہ کمک کا جاڑی گیں گوادرہ آپ سر کنگے واسطہ پیپانی مٹ کنگے کارزوت بونگیج کنگ بھی نوکیں پیمپاں چیر گیجن تو ستمبر ماہ آپ پوجارینگے کار بونگیج بھی پا گوادر شاہ دربر جہاں فنڈ دیگ بھی بلوچستان سروزیر گوادرہ اسپتال جوڑ کنگے کارا زود سرجم بکاں
مزن وزیر شہباز شریف گشتہ کے چین پاکستان گہتریں اور صدقیں دوزواں ہیں. چین مدام سکیاں پاکستان کمکار بوتا. مشکلیں وحدہ چینہ میں پاکستان عرباں کلدار او ہزارہ میگا واٹ منصوبہ داتا. مارا نو وط توکل کنک کپی وام زور کے بدلہ صنعت کشت و کشاری او عید کے پڑاں وط واجہ بوگیں. مزن وزیر شہباز شریف گوادر ڈیولپمنٹ اتھارٹی او انڈس اسپتال میانہ میں گوادرہ میاں عثمانی بستار اسپتال جوڑ کرنے کے واسطہ مفاہمتی یادداشتہ دستخط کتگ. میں بنک کی مقصد پدمنتگیں دمگانی محلوقہ را آثراتی دیا گئیں. شکیلہ نوید دہوار بلوچستان اسمبلی باسک شکیلہ نوید دہوارہ گشتک کے صوبہ جتا جتائیں دمگاں چرائی فنڈاں بازیں دیم رویے کاری بوگائیں او کاراں ہچ پیمے نزوری اوپار کنگ نبی خارہ حرابیں شے کارمرز کنگ ہچ پیما نیلیں ایگپ آیا BNP جعفر آباد ڈلیا گوں گندو نند او تران کنگا گشتگاں. آئی گشتک کے چرائی فنڈا محکمہ لوکل گورنمنٹ جعفر آبادہ بازے منصوبان ٹینڈر بوتگنت بلے بیچاڑ کنوک ایشنت کہ ٹینڈر گہتریں ٹھیکیداران دیگ بوتگم بلے یک ٹھیکیداری یا میرٹا لگت مال کنک او در قانودی وڑیا اسٹے گپتا. یہ گپ ابا کہکند کہ ماں دیم رویے کارا میرٹے گپ جنوں کے سرکار ٹھیکیدار میرٹے برجاہی بدلہ آئیے علاپہ اسٹے زورگانت. آئی گشتہ کہ BNP بلوچستان نمائندگی پارٹی ایچ کسا دیم رویے کاراں ربط روپ کنگا نیلی. میں بنوک کی مقصد پدمنتگیں دمگانی مردمانہ آثراتی دیا گینت. پھرے مقصدہ دیم رویے کاراں گہتر کنے آیا گوں تعلق داریں افسراں گشتہ کہ آ کسی گرو نہرہ مان میاری او دیم رویے کاراں میرٹ او پلگاریا صدق بکننت. بلوچستان شاہ دربرجہ جیلی بدلہ وانک جاہی جوڑ کنک بھی ڈاکٹر عبدالمالک بلوچ. نیشنل پارٹی بنجاہی کارمستر او بلوچستان پیسری کے سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچہ نیشنل پارٹی بنجائی کمیٹی دیوانہ تران کنانا صوبہ بجٹ رد کتگ و گشتہ کہ بلوچستان بجٹ لفظانی سرو چیر کنگا ابھی دیگی ہچے نہیں اسمبلی باسک رد دیگ بھوگاں. ای وحدی وفاق وط معاشی جیڑہانی دیمپانے انوگیں حکومتگوں محلوقہ ہچ پیمے مہر نیست و نے کہ ای محلوقے گچین کتگیں حکومتیں آئیے گشتگ کہ ای محلوقے گچین کتگیں حکومتیں نائیں. بلوچستانہ مدام وط سازیں حکومتاں محلوقے سیتے علافہ کھار گرند. سندھ کے جیڑا بیت یا PPL گو منگ نام ہے جیڑا بھی چوشیں کار مدام پاوتی کارانی واسطہ زور آورتگیں حکومتیں دستہ آثر کنک باں. ریکارڈ کے انوگی منصوبہ ہمیں ردے کڑیے بلوچستان باروا وفاق کو آئی ادارانی روش سک نوشیں. بارڈر کار او بار جیڑہانی دیمپانے وفاق کے ادارہ مردمان جنن تو پروشاں آہانی گاڑی او باراں پچ گرن تو گاڑیاں پٹو میدانہ یلہ دیاں گو ہمسائے ملکان تعلق گہتر کنک بباں او کاروبار گیش کنک بھی بلوچستان شاہ دربرجہ جھیلی بدلہ وانک جاہی جوڑ کنک بھی قانون نافذ کنو کی ادارہ در کنک بھی نو دربرانی آسٹلا ہم وفاق کے ادارہ در کنک بھی شاہ دربرجہ سیاست کنک سرا جتگی بندش ہلاس کنک بھی نو دربرانی گل برجہ کنک بباں شاہ دربرجہ سیاست کنک سرا بندش صوبہ ردیں اثر دیما کانت وانندہ او سرپدی مردم چا سیاستہ دور دارک بان گڑا سیاستہ ہاسے مردم او آہندان واسطہ راہ تچک بھی یک ردیں کارے. دمگی او میاں عثمانی احوال پاکستان کورونا نادرائی پدا گیش بوتک کراچی گیش اثر مند بوتک. راجی جان سلامتی محکمہ ردا ذکیں روچا کورونا 13,961 ٹیسٹ کنک بوتک چریشاں 609 مردم این نادرائی آماش بوتگاں. NIH ردا گستگی 24 کلاک میانہ تھیوگی ملکہ کورونا مثبتیں کیس گیش بوانند کے ساس 2.22% ریکارڈ کنک بوتک بلے تنیگا ہیچ پیمے مرکو بیرانی نبوتک بلے اشتاد نادرہ سک نگے گا. مزن وزیر شہباز شریفہ منگوادرہ جہمنندی کالونی واسطہ 200 ایکڑ زمین دیے گئے جار جتک. مزن وزیر شہباز شریفہ وتی گوادر ترو تاب وادہ فشریز کالونی واسطہ 200 ایکڑ زمین دیا گئے جار جتک. آئیے گشتک کے بے نظیر انکم سپورٹ پروگرام ردا بلوچستان دیگی 5 لاکھ مردم ہوار کنک بوتک. قانون او انصاف وفاقی وزیر اعظم نذیر تارڑ سروکیہ بیگواہی مردمانی باروا کابینہ جوڑ کتگیں ذیلی کمیٹی دیوان برجم دارک بوتک.
دیوانہ تخفیف غربت و سماجی تحفظ وفاقی وزیر شازیہ مری، BNPA بنجائی شنکاری کارگشاد و سائنس و ٹیکنالوجی وفاقی وزیر آغا حسن بلوچ و دفاعی پیداوار وفاقی وزیر محمد اسرار ترین ساڑیے تھا۔ دیوانہ قانود وزارت و داخلہ وزارت مدنی افسر ہم موجود تھا۔ دیوانہ جیڑہ سنگینی ردا ہمک ہفتہ کمیٹی دیوان کنگ فیصلہ کنک بت۔ دیوانہ گوشک بتا کہ کمیٹی بیگواہ مردمانی باروا ای وکا لکھو پڑھ نکنت بگندے آسری ہم دیما کاری او کمیٹی دیمتری دیوانہ درستیں تکو پیڑانی مردم گوشدارک بند او صوبائی تکا ہم صلاح زورک بھی۔ کمیٹی آوکیں دیوانہ فرات اللہ بابرا را ہاسیں دعوت دیگ بھی آمنہ مسعود جنجوہا را ہم دیوانہ بہر زورگے گوشک بھی۔ اشتنت احوال پا نوکترین احوالاں میں ویب سائٹ اور یوٹیوب چینلہ بچارت۔ یہ بلیٹن تکنیکی شونکارت عمر کریم بلوچ اور شونکارت کمبر مالک بلوچ مناگم بلوچستان افیئرز ٹیم با موکل بدیت روچ وشبات۔